والله ليه أني عبسيبان قبا دلك الصومالي عبسيبان كقبا مركان أركي سيدا خاتم استيب لو فقوقي أو لو فقيني سيدا لو إبنور قرين أيو أن دون لغا لهين دلك هدوه الصومالي بسمه إذا صليك وها وبدلا سيدا لو هدوه لو ليدا يعمل لو إنكري مركان أركي مركان أركي هدوه لك بسبب قريهي سيدا حسن يتيم كي سيركع أي وحول بق أي سقسو قادين دولة دي سوماليو إن أي سنقف كرك رتا شنين علي وضن كم حان كب بقيا إلي كف الله وايان وضن كان أي حدو قولو غام باقا بقيا وحي مركا عن الله على الله يابك لو حاو إيمان من المقلهي إلي بقي يدي قدر وحا هايستو قبل قدر وحا هايستو شاب وحا هايستو توبيا هايستو وحا نصيب بفع عيدك عيدك سوماليا وجوغي قبل قدر يتقني كذيدي يهب كذيدي دولة الصومالية سيد الخلاء مرتين جوفتي بيكسر جوفتي حسب أنا صورك وهي كهار المش عيون يتوبي مركا أستجع أوصل تجي مش أستجع أوصل عدلي أستجع أوبل لي مركا موجودون في غير مركا بلوحان اسمه ديريا وعندك حتى العرب لو كهار يجي قال يروح كهار يرجع يتوبي ما تعرفه حتى كونتر قلبه وهي لا يعلم وهذا عيون مري الصومالية كسر حيسب تأيي الحدود haddaan meel shabaab lagu go'dirayse aad aadaysay ayada laftada shabaab ay joogay oo shay adiga ka soo guurtay meeshu ila ka baxo arabaa la guriyeeyo hadii marka ay ciidanka Itoobiya u soo taqtay baa joogay ciidanka Itoobiya soo guurna ma yimid ma maanine marka maxaad rartay marka ka soo guurtay ayada ay ka guuraan ma dirtay marka oo marka yaa u xarin lahaa oo islaashay marka marka garasa maxaa bundooyinka waa ka go'ay waa go'doon ee tirada ma kula jirto ما حسوس ليست وما دي لما دي لون ليست وما دي سيس بندون كي دولة ما سمعين حلا من هاي مركا هي ما دواك صور راتي وراس أدي أكيس صور تري ويجلو وكيس صور حلا يا مركا حال خبر كجلا حاسة شيء وأنا خبر خبرة ولا ويجلو لنو سألت إنتاي نكلي نكلي يا سوماليا إلا ما جاب دورة شكون نقدم هذا كهر مركا ديو كيس صور وحد عين أكيد ما تترها عين oo khasna jumla la sameey 300 qof baa ku dhimatay oo asaga sabab u aha haddii Allah ku soo gooyay waxa ayaga ahaa uu ka waantoobay dadkii uu isku xiray markuu dambaysay dadku si gelay oo qurux badnay erdo ay roo dadku midaysay in buu ka tagay oo si gacan uga tagay oo ma dhicin inta ayda oo is horeys ku jibo waxa la yaab leh oo aniga aan aad u la yaabanahay waxa weeye war dawladda Soomaaliya koonay burburtay waxay burburtay markii shacabka uu galay hubtii dawladda gacanta ugu xasan shaq xeeran ku yaabana hadda aan shaki ka qabo warka dawladda barnaamij dawlad ma rabo hayta markuu shacabka balanweyne iyo hadduu adigu ku sabab gal yahay iyo inta u dhaxayso ilaa iyo jawhan markuu hubku u qaybiyay war shacab hub loo qaybin hayo ma dawladnimu keenay ma saasaga ismarinay islaayay waxaan waxyaalaha yaab kale waxa kale yaab oo meesha yaal إذا ما دي أنت لو كل اللي فرماجو أو إلى تري عرساك يا ملك شيء كرو شلكم أو عيلنا أو سلم تبرين عيلة وتبرنا سوالي بس جوني بوجود اللي بيجيه ودي بيجيه ودي مش عارف قاطع شو فرق بعشر اللي يلام حياة مصر من عيلة ما هو يراني فالياب كتاعي عيلة كاعي اللي بيجيه مش عارف قاطعني وأخلاقه تقول ما يسا أو عيلة اللي ما تقول ما يسا oo intay koorsan ku jiray ka badan baad leeyahay jir jir gudaha jeediba oo meel ku qabtay midan koontana lacag ay u dhacda ma haa dadka laga leeyahay hadii ay fasiri karaan taay waxa la yaab leh musar biin fi aad ka dalbaleysay iyo turki ciidan ka dalbaleysay ciidan kaag waxa ka dirtay xaqiiqda waxa ku xaqeen waxa tirta waxa loo daamay xasan in uu intii labadii sano iyo goobii hadda uu joogay intii farmaajo uu hagaajiyay wuxuu haleeyay inteeda wixii uu hagaajin baabiinay haddana wuxuu ku baraarugay doorashada uu ku soo dhaw wuxuu jaadinayaa marka shaati yar iyo sirwaal asaga leeg oo uu gashado marka waxaan u arkaa halka uu arkaa xasan hundada ha ka toos waayo arnimo kuma yaro dalkaan qaarna uu shacabku hubay yahay qaar uu hubti dawladda uu qaar ka soo raranay wixii shalay asaga uu qabay waxaan u hadal dadku ceebaynahay dadka wada ignorgaray iska daayay
خاتم استدنا صو أو يرتو واضح هو مشترك هكذا دول كبرادر كمان إذا تي هذا يحتاج بقول طاي واي هاي هذول اللي كوسة بقول يا هاي جبوت ما مش اللي جبوت لان هوية دور شر ما مر قبل يدلنا أصلا قوى وقع شر هو أخريه سيد الشر هو قبل هاي يلو فرحة وقعد حرية ده وقعد الشر فما جبت بيدل وفرق لي يا والله أصلا ما جبت فرق لنا فرحة وقعد واتاي انت اصلا وقعد حلقة احمد محمد اسلامنا هذه الدول الجوسي بقول يا جماعه وحو هو سمي وحسن هو امان هي وحمسان هو غالين هي هم هذو دورشه كلام سمي لي واحد قد ما سمي واي هي واتاي هذو يريد هذو هذو خاتمه يا دول الجوسي بقول يا ماشي اللي يراو قلت له ده انت اصلا مركي فرماجي هي لوها او لو تاغير هي ما دار لها ابك الذهب بلاص ولوغو سميه هبكي اوغو عصر سنة وعاد هاد دهال ميلكو ودي هيلي كرتا لمانا ديگيدة دهبشي الگروب اديگو استعمالا يا ابليكيشن كاد دهب بلاس واديگيا ديرادة لوغو سو كردي كو بيحي كو ييبسكو كايتسو دهب بلاس هبكو اوغو عصر سن اياد كو معمولان كرتو العقد هذا